ها نه مالڪ. سائين السلام عليڪم. سائين وعليڪم السلام. مٺائي سائين گهڻي ڏيو ٿا ڪلو؟ سائين هي 350 روپيا ڪلو، هو 300 روپيا ڪلو، هي 400 روپيا، 400 روپيا حڪم. مٺي ته آهي نه؟ جڏهن ٿي مٺائي مٺي نه هوندي باقي ٻيو ڪوڙي هوندي. مٺي آ. سائين جڏهن نالو مٺائي اٿس. هي نقطي ٿورو چيڪ ڪرايو سائين. لڳي ته مٺي ٿي الا. مٺائي آ نه سائين جڏهن نالو مٺائي اٿس. ڪپڙن جو ڪلر ۽ جل نقطي آ نه؟ ها نقطي آ نقطي. هڪ ئي ڪلر آ معنيٰ. ها هڪڙو ئي آ. واه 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 هي ڇا آهي سائين هي؟ هي ايڏي هٿ نه لاء. چيڪ ته ڪيان نه. نه نه اهي چيڪ نه ٿيندا آهن. گهڻي ڏيندي ڪلو گهڻي ڏيندي؟ هي ڪلو 400 روپيا. ها. ها. ڪجهه رعايت. سائين دوڙ شهر ۾ هي معنيٰ دڪان ائين سائين مٺائي جي حساب سان مشهور دڪان آهي، صاف سٿري مٺائي هلائيندو آهي. تور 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 تور. بسم الله گهڻي هجي ڪلو 2 ڪلو 3 ڪلو؟ ها. ڇو ٿا مذاق ڪيو؟ ڇو؟ ڏهين نه ڏيندؤ؟ 10 روپين جي. ڇو بابا هن ۾ قائد اعظم ناهي ڇا؟ هي ڇا آهي؟ بابا قائد اعظم آهي هاڻي 10 روپين جي ڇا ملندي؟ 400 روپيا ڪلو آ، 400 روپيا ڪلو آ، 10 روپين جي ڇا ملندي؟ جيڪا ملندي ڏي نه پاڻ جيڪي آهن نه پئسا اوتر تي ڏي يا ڪلو ڏي پوء پئسا ڏئي ويندومانء. رومپيون هلن ٿيون. ها رومپيون هلن ٿيون پيون، آهي به مان وٽ دال يا مان وٽ سبزي آ يا مٺائي آ چانور آ اها توکي اوڌر تي ڏيان پوء رومپيون هلن ٿيون پوء بعد ۾ تون ڏئي ويندين. بابا تقرير ڇو ٿو ڪرين؟ ڏي جي ڏي ڏيڻي ٿي ڏي نه ته تنهنجي مرضي نه. شرم حيا ڪونه ٿي وڃي شاپر ڏس 10 روپين جي آ وٺ هتي 10 روپين جي. ڳالهائي ڪيئن ٿو؟ آ هتي آ هي 10 روپين جي وٺ. اها نه هي ڏي. ايلي ڙي الائي ڪاڏو آيو الائي ڪنهن جو صبح سان منهن ڏٺم جو تون نيڙ ۾ لڳين مان کي. آ وٺ وٺ. هي سڄو. هي سڄو نه ملندو 20 روپين جو آ سڄو. ها هڪڙو وجهي هي پهرين پوائنٽ هڪڙو دعا ڪندو مان. ها وٺ. مهرباني ماما. هي ڀلا تو ۾ تريندا يا تئي ۽ تنهنجو ڪلر هڪ جهڙو آ؟ اهو کڻي مان ۾ ترين جا ڇا ۾ به ترين پر هي شيء صاف آ. ها ها ها. هتي روز هوندو آ؟ نه هتي نه هوندو آ مان ٻاهر هوندو آ. خدا جي ڪا مار پوي هيڏي شڪي نٿو ٿئي اهو گهڙيال جيڏو منهن کڻي گهمي ٿو. 10 روپيا توشا وٺڻ آيو آهيان. ڏسان مزو اٿس ته پوء ابا کي به موڪليانء ته ان کي به 10 جي ڏجانء ٺيڪ آ. سائين مان کي توبه آهي اهي پنهنجي پڻهين کي هيڏي گهر ويا آهي هيڏي دڪان تي نه موڪليس. ڌنڌو نه ڪندين؟ نه ڪندم تو جهڙا گراهڪ نٿا کپن مان کي. بند ڪندين؟ مان ڇو بند ڪندم الله مان کي روزي ڏيندو بند ڇو ڪندم پر تو جهڙا گراهڪ مان کي نه کپن. تنهنجي مرضي مان هوڏو وٺندم. ها وڃ هوڏي وٺ. خدا جي ڪا مار پيس شاپر ڏسي هي هيڏا هي شاپر اٿس 10 روپيا مان چيو 2 3 ڪلا وٺندو. اهڙا ابا هيڏي اچي سنڀار ته سهي مانجو بلڊ پريشر لو ٿي ويو آ. مٺائي وارو به مٺائي وارو هيو پر مان به آهيان چئي 400 ۾ ڪلو مان به چيومانس 10 جي ڏي. اسان جا به شاپر وڏا ٿي ويا پئسا ڪونه رڳو 10 جي مٺائي وٺي کائون ٿا. گذارو ته ٿي ويو. ها؟ موبائل؟ واه پوچا مولا واه 10 جي مٺائي جي لاء سڪون پيا موبائل ملي وئي. 60,000 جي موبائل وئي هلي. چاچا ڇا حال آ؟ الله جي مهرباني آ بابا. موبائل اٿي؟ ها بابا موبائل ته آهي پر نمبر ڪنهن جو هڻندي؟ موبائل منهنجي گم ٿي وئي مان پنهنجو نمبر هڻندم. 60,000 ۾ ڪلهه موبائل اٿي اڄ ڪري پئي الائي ڪاٿي. گار ڪري آيو آهيان. هائو سائين. ها با ڏيانء ٿو. وارو ڪر وارو ڪر الله ڪري نمبر کليل هجي. ها منٽ موٽائي وجهانء وا. اتي بيٺو آهيان ساهه نه وڃئي. ڪو مالڪ ته نه اٿس؟ ڪير اٿس هن بر ۾ مالڪ؟ الله ٻڌي منهنجي. ها رنگ آئي آ ڇا؟ ها رنگ وڃئي ٿي با. الله ڪني ملدئي با. وري ڪنهن جي رنگ آهي؟ کڻانس نه کڻانس؟ کڻانس ٿو. هلو. يار مان هي ايڊي ڳالهايان ٿو اها موبائل ڪري پئي آ يار مانجي يا مهرباني ڪري مانکي موبائل ته ڏي. موبائل تنهنجي ته ڪري پئي آ. ها يار منهنجي موبائل ڪري پئي آ الله ڪلهه وتي آ 60,000 ۾. نه بابا نه بلڪل مان به لڌي آ بابا پرايو حق مون کي نه کپي جاٿي چئين مان موبائل توکي ڏئي وڃان. بس الله خوش ڪندي جاٿي رکين بس اتي مانکي نالو ٻڌاء مان وڃي کڻانس ٿو. پوء دوڙ آهي نه دوڙ شهر هتي ارسلا کوسو جي دڪان وارو ان جي دڪان تي رکائين. ۽ دوڙ تي آهي اهو. ٺيڪ آ ارسلا کوسي جي دڪان تي رکي ٿو وڃائين. بس مهرباني مهرباني. ڪم ٿي ويو. ها الله ڀلائي ڪندي بابا. موبائل کڻي اچان ها. ها کڻي. هي نالو ها ارسلا نالو ٻڌائين ٺيڪ آ. ها بابا دوڙ ۾ ٿي. ڏيونس پرائي موبائل الله الائي ڪهڙي ڳالهه ۾ راضي. وڃان شهر رکي اچانس مولائي جي. الله. سائين السلام عليڪم. وعليڪم السلام. ماما خوش آن؟ خير آ خير. ارسلا کوسو تون آن ماما؟ ها بابا ارسلا کوسو مان آهيان. سودو ته ڏي وا. ها حڪم ڪيو ڇا کپي؟ ڪلو دال ڏي. ها. ڪلو چانور ڏي، صرف ڏي، کنڊ پتي، اهو سڄو سامان ڏي. حاضر حاضر توهان ويهو بس ڪڍي ٿا وٺون. ٽيم نه آهي نه ويهڻ جيترو ٽيم نه آهي روبي هلي ٿي. 5 منٽ ته هوندا نه. آهي صحيح دال ٿي وئي. ها اچي وئي. چانور به ڪڍ. همت ڪر ڇوٽو. کنڊ بنڊ به ڪڍ جيڪو اٿي سامان ڪڍي ڏي. ها همت ڪر بابا. ٻيو خير آ ماما خوش آ؟ خير آ خير آ. الله گراڪڙو آندو آ اسان به صبح کان وٺي دعائون پيا گهرون. کڻي وٺ بابا کنڊ کڻي وٺ. چانهه به کڻي ڪلو کنڊ کوڙ آ. چانهه کڻي وا. واه واه. آهي چانهه ڊٻو. صحيح صحيح. سيون به ڏي، سيون ڏي نه بابا. ها سيون اهي صرف به ڏي نه با. ها کڻي وٺ، کڻي وٺ بابا، کڻي وٺ، همت ڪر. رومبي هلي ٿي نه سا. حڪم آ سائين رومبي، اسان ويٺا آهيون نه. ها. گهڻو ٿيو ماما ٽوٽل؟ ها. رعايت ڪجانء وا، منهنجو ڀاء آ غريب. 2200 بابا. ها؟ 2200. 2200. ها. بابا هاڻي اهو منهنجو ڀاء ٿي اهو ايندو ئي ۽ موبائل رکيس هتي پوء 2000 رپيا 2200 رپيا ڏئي موبائل کڻي ويندو. ها. ها ڀاء موبائل نه ئي آهي 60000 جي موبائل آهي. نه بس ڪو مسئلو ئي ڪونهي. نه ڀاء ٺڳي ٿوري ڪوئي مسئلو ئي ڪونهي بابا. پوء پاڻ اچي توسان ملندو توکي چوندو ارسلا کوسو تون آ. ها ها. پوء تون چوندين ها. پوء توکان گهرندو موبائل، تون چوندين ته مان تنهنجو ڀاء 2200 جو سودو وٺي ويو آهي، اهي 2200 ڏي ته موبائل ڏيون. بس هاڻي ڇٽل آن تون. صحيح آهي ماما. ڇٽل آن تون. الله ٻڌي نه ڀاڳو اچي نه وڃي ڪا. الله ڪرين جو ڀاڻي نه اچي ته موبائل ڪاٿي ڦٻايان. اڄوڪو ڏينهن گذري پوء مان به نه ڏيندومانس صفا سني. دعا ڪجانء. الله ڪري شل اهو. السلام عليڪم. وعليڪم السلام. ابا ارسلا تون آن؟ ها بابا ارسلا مان آن. بس چڱو جو ملي وئين مان 50 دڪان با ڳوليو آ هت دوڙ ۾. خير ته آهي بابا. ادا همراهه موبائل رکي ويو ٿي منهنجي. ها موبائل رکي ويو آ بلڪل تنهنجو ڀاء هيو مڇو هيو مڇو وڏو ٿلهو متارو. بابا ڀاء ناهي موبائل ڏي هيڏي مانکي. بابا موبائل توکي ڏيان ٿو اول مانکي 2200 روپيا ته ڏي نه مون سودو وٺي ويو آ. ڇا جا 2200 مان ڏيانء؟ مان کان سودو ورتئي ته بابا مان 2200 جو سودو ڏي، ڀاڻي ايندئي پئسا ڏئي موبائل ڏجانس. هاڻي اصل ڳالهه اها آهي مان توکي قصو سمجهايان. ها سمجهاء. هي موبائل آ منهنجي، منهنجي موبائل وئي گم. اڇا. هاڻي اها موبائل اچي تو وٽ پڳي آ، مان هن سان ڳالهايو فون تي. ها ها. مان چيو ڀاء الله کي من مڙئي مان کي موبائل موٽائي ڏي، سيڪي سيڪي وتي هيم. اها به ٻڪري چوري ڪري. ابا چوري ڪري يا ڌاڙو هڻي، مان ته هتي حق حلال روزي جي لاء ويٺو آهيان، مان کان 2200 جو سودو وٺي ويو ٿي. هلو هاڻي هيئن ٿا ڪيون 2000 ڏيانس ٿو ڪسي موبائل ته ملي آ آهي 2000 وٺ بس جان ڇڏائي. 2000 ڪيئن وٺندس بابا چريو آهيان ڇا 2200 لکيا پيا هن هي ڏسو. وٺ تون نه مڙندين مڙئي موبائل ته نڪتي 60000 جي مانجي هي وٺ هي 2200 هي موبائل والا موٽائي ڏني. شڪر آ شڪر دعا ڪر بابا. تون به فراڊ کان بچي وئين مان به 2200 جو ڏنم جو ڏيانس 10,000 جو تون ته ويل ۾ پئين ها. بس بس الله ٻڌي بابا بس اهي 2000 تي وڃي ڳالهه پڳي. مهرباني. موبائل ته 60,000 جي ملي نه. مهرباني مهرباني. وڏو ڪو يار اهو مڇو لاهه هيو 2000 ڏيئي سودو ورتيون هليو ويو 2000 پئسا به ڀرايائين چڱائي ڪيائين مندائي ڪيائين فراڊي سهي اٽڪل باز هوندا آهن وڏا ماڻهو اهڙا اٽڪل باز به دنيا ۾ پيا آهن شڪر آ پئسا تو ڳڙيا.